بینندگان ارجمند سلام، خوش آمدید به برنامه خبری و تحلیل اخباری آزادی. امروز دوشنبه 3 مارس است. این برنامه در 15 دقیقه شما را با خبرهای روز در تاجیکستان و جهان شناس میکند. اینک چند از این موضوعها منظور شما پیشکش میشوند. پرزیدنت دونالد ترامپ از احتمال حمله به جزیره خورک حرف زده میگوید ایالات متحده آمریکا میخواهد نفت ایران را به دست آورد. من تنها همین را میگویم که در این مذاکره ها فوق‌العاده خوب پیش می رویم، ولی با ایران هیچگاه پیشگویی کردن ممکن نیست. در عرفه محاکمه مرگ اویله اسکندر ملکی در اصفهان، خوشدامنش به تصادفی بودن مرگ 3 عضو این اویله شبهه دارد. از خانه سنگ شیمیایی زهرآلود نیتریت برآمدگی. اکسپرت کجا کردم این چیزه؟ یک تحقیق در روسیه حساب کرده است که رانندگان تاکسی در این کشور ماه 50 تا 60 هزار روبل معاش میگیرند و بازار کار به آنها جدا احتیاج دارد. سپاه پاسداران انقلاب اسلامی در ایران تصدیق کرد که فرمانده علیرضا تنگسیری هفته گذشته در یک حمله هوایی اسرائیل کشته شده است. سامانه سپاه نیوز وابسته به این نهاد روز 30 مارس تصدیق کرد که تنگسیری در حمله 5 روز پیش و از جراحت‌های زیاد جان داده است. اسرائیل گفت که فرمانده در حمله در بندر عباس، شهر ساحلی واقع در گلوگاه هرمز، مورد حمله قرار گرفته بود. ماه ایون سال 2019 وزارت مالیه ایالات متحده آمریکا تنگسیری را به فهرست تروریستان جهانی مخصوص وارد نمود. خبر مذکور در هفته 5 جنگ امریکا و اسرائیل ضد ایران نشر شد و آخرین تحولات را همکارم میرزا نبی خالقزاد خلاصه میکند. پرزیدنت امریکا دونالد ترامپ گفت او میخواهد نفت ایران را به دست آورده شاید جزیره خارگ را هم اشغال کند. و همزمان تاکید کرد که واشنگتن در مذاکره با ایران خیلی خوب پیش می رود و باور دارد سازش صلح به زودی به دست می آید. این اظهارات آمیخته با تهدید و احتمال سازش صلح با تهران روز 29 مارس در یک مصاحبه ترامپ با خبرنگار فینانشال تایمز و چند رسانه دیگر صدا داد. دونالد ترامپ در صحبت با خبرنگاران از گفت و شنید با تهران ستایش کرد و افزود مذاکره به طور مستقیم و غیر مستقیم با شخصان قابل قبول جریان دارد و تاکید نمود که تهران گلوگاه هرمز را قسماً باز کرده است. از این گلوگاه 20% نفت و گاز جهان می‌گذرد. رئیس جمهوری آمریکا نگفت که منظورش از مذاکره‌های مستقیم با ایران چی است. تا حال تهران وجود گفت و شنید را با ایالات متحده کاملا رد می‌کند. مقامات این کشور میگویند نقشه آمریکا را عبارت از 15 بخش که توسط نمایندگان پاکستان فرستاده شده است دسترس، بررسی و رد کرده است. من تنها همین را میگویم که در این مذاکره ها فوق‌العاده خوب پیش می رویم، ولی با ایران هیچگاه پیشگویی کردن ممکن نیست. برای همین ما با آنها گفتگو میکنیم و سپس همیشه آنها را میترک کنیم. با بمب افکنهای بیدون میزنیم یا سازش ها را بیکار میکنیم. ترامپ در مصاحبهش با فینانشال تایمز گفت به دست آوردن نفت در اولویت من می شود و وضع ایران را با ونزوئلا و حبس رهبرش نیکولاس مادورو مانند کرد و افزود هدف به مهلت نامحدود به دست آوردن نظارت از صنعت نفت می باشد. رئیس جمهوری آمریکا به ایران تا 6 اپریل مهلت داد که گلوگاه هرمز را باز کرده سازش ختم جنگ را بپذیرد وگرنه به نیروگاه‌های آن ضربه می‌زنند. پاکستان می‌خواست هفته گذشته در اسلام آباد مذاکرات مستقیم صلح را تشکیل کند، ولی خشونت‌ها در خاورمیانه و اظهارات تند واشنگتن و تهران برگزاری چنین یک گفتگو را زیر سوال می‌برد. این همه تحولات در حالی است که هزارها نیروی دریایی آمریکایی وارد منطقه شده. واشنگتن برای حمله‌های احتمالی در خاک ایران زمینه سازی می‌کند، ولی مقامات آمریکایی می‌گویند هیچ قراری در مورد هجوم زمینی به خاک ایران وجود ندارد. جنگ آمریکا و اسرائیل علیه ایران هفته 5 است دوام دارد. رهبر مجلس ایران محمد باقر قالیباف که او را احتمال رهبری آینده ایران مینامند، آمریکا را در تهیه نقشه حمله پنهانی زمینی گناهکار کرده گفت باور داریم آمریکا را جزا میدیم و برای آنکه فکر حمله بالای ایران را کرده است پشیمان خواهد شد. مقامات اسرائیل گفتند که در نتیجه حمله‌های موشکی ایران به شهر برشیبه 11 نفر مجروح شدند. در یکی از این ضربه‌ها کارخانه کیمیایی واقع در کنار شهر
کشور آتش گرفته است. نظامیان اسرائیلی در گزارش 24 ساعتی آخری خود گفتند که به قسمت‌های مرکزی و غربی ایران از جمله تهران 140 حمله هوایی انجام دادند. گزارش میگوید در قطار دیگر هدفها به مکان استقرار موشک‌های بالستیکی و انبارها ضربه زده شدند. آژانس بین‌المللی نیروی اتمی روز 29 مارس گفت که راکتور آب سنگین خنداب که در نزدیکی عراق جایگیر است و به اطلاع تهران روز 27 مارس مورد هدف قرار گرفت از چند جای آسیب دیده از فعالیت مانده است. در تهران بعد حمله به تلویزیون قطری العربی و ساختارهای تجارتی در روز 29 مارس خادمان یاری اضطراری در جای حادثه کار میکنند. دادگاه شهر اسفره در تاجیکستان روزهای نزدیک مرافعه دادگاهی را از روی حادثه مرگ 3 عضو یک خانواده آغاز میکند. اسکندر ملکی کارمند سابق حکومت اسفره 4 ماه پیش همراه زن و فرزندش درگذشت و سبب رسمی مرگ را زهرآلودشوی نامیدند. مادر ملکی را برای نرسانیدن یاری سری وقتی گمانبر می‌دانند، ولی دیگر خویشاوندانشان از شیوه تفتیشات راضی نیستند. فرزان محمدی تفصیلات بیشتر می‌دهد. از خانه سنگ خیمیوی زهرآلود نیتریت برآمدگی. اکسپرت کجا کردم این چیزه؟ مهیا معروفزاده 4 ماه باز درباره مرگ ناگهانی دختر و داماد و یک نبیره اش میاندیشد. سخن درباره فوت اسکندر ملکی یا خود شفیعیان کارمند پیشین حکومت اسفره، همسرش معطرخان و یک فرزند آنها می رود. مفتشان مرگ هر سه را زهرآلودشوی از گاز کربن گفتند. اما مهیا معروفزاده میگوید در این مورد سالهای زیادی بی جواب دارد. خانه که اینا استقامت میکردن از تیاپلی پولو رادیاتور گرم کرده میشد به واسطه برق. اونجا صندلی نیست، پچکه علاوه نیست، انگیش سنگ نیست، kömür نیست. چرا میگن که گازی کربن، نه گازی ژیژینی، نه گازی پروپان، نه گازی بوتان؟ بسیار شبهه آور. با گذشت ماه‌ها مقامات شهر اسفره مسئله را رسما شرح ندادند. تنها در یک مورد و آن هم در نشست خبری ماه ینور سردختور بیمارستان اسفره گفت جزئیات قضیه در اختیار نمایندگان حفظی حقوق است. در حقیقت اونجا زهرآلودشوی آمیخته خیلی که شما قید کردید محترم رئیس ارگان‌های حفظی حقوق در نزد آنها. حالا زهرآلودشوی مثلا بگویید که باتولیزم یا دیگر چیزها به قید گرفته نشده است. حالا مادر اسکندر ملکی برای دعوت نکردن یاری تعجیلی و در خطر گذاشتن حیات نزدیکان گمانزد است. حکمت شادی و شب حادثه همراه پسر و کلین و نبیره‌هایش بوده است. با او از 2 تا 7 سال زندان تهدید میکند. شادی و حکمت مادر محروم شفیان در خانه استقامتی پسرش قرار داشته و بیماران یگان یاری نرسانیده دیده بودند که وضع سلامتی نامبردگان بد شده ایستاده است، یاری تجدید دعوت نکرده است. بنابراین 23 ینور سال 2026 نسبت شادی و از جانب پروکورور شهر اسفره با ماده 127 قسم 3 بنده کدکس جنایی پروسیسیون پرونده جنایتی آغاز کرده شده است. حکمت شادی و بازداشت نشده است. رادیو آزادی چند دفعه تلاش کرد که با او و پیوندانش صحبت کند، اما آنها راضی نشدند. در همین حال قرار است محاکمه پرونده در آخر ماه مارس در دادگاه شهر اسفره شروع شود. مهیا معروفزاده با خلاصه پیشکی تفتیشات راضی نیست و تحقیق جدی و منصفانه را طلب دارد. من گمان میکنم که اینجا قصداً از حیات محروم ساختنی 2 و زیاده از آن شخص به غیر این ماده این هست. من قبول پروکورور شهر اسفره در آمدم، ابراز نمودم عقیدمه. از اسکندر ملکی و همسرش 3 کودک مانده است و آنها را مهیا معروفزاده نگاهبین میکند. یکی اشان شیرخواره است. اسکندر ملکی سالهای دراز در اداره‌های دولتی در سوخت کار کرده است. وظیفه آخرینش مدیر شعبه تشکیلی و کار با کادرهای دستگاه حکومت اسفره بود. وی تقریباً 2 سال پیش از این وظیفه سبکدوش شد و طبق اطلاع دریافتی صاحبکاری میکرد. اسکندر ملکی در مناقشه ماه ینور سال 2022 در مرز تاجیکستان و قرقیزستان سخت زخمی شده بود.
фарзон муҳаммадӣ, радиои озодӣ, шаҳри хуҷанд. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан фаҳмидан аст. замима ё апи моро бигиред. дар қазоқистон ислоҳи саросарии қонунҳо шурӯъ шудааст. ин кор баъд аз райпурсӣ ва тағйирот ба конститутсия ё қонуни асосии ин кишвар сурат мегирад. дар қатори санадҳои дигар қонун дар бораи расонаҳо ё васоити ахбори умуми қазоқистонро низ дигар мекунад. дар ҳоле ки мансабдорон саргарми бознависӣ ҳастанд, ҳомиёни ҳуқуқ аз ҷой ёфтани мафҳумҳое чун ахлоқ ва арзишҳои суннатӣ дар қонун нигаронанд. гузориши Настаишия Евремарё дар ин бора ҳамкорам Каймар Сеато тақдим мекунад. бахти вазири фарҳанг ва иттилооти қазоқистон рӯзи 18 март омад кард. аида балаева ки дар сафари корӣ дар вилояти туркистон буд, дар ҷаласаи ҳукумат ба таври маҷозӣ ё онлайн ҳузур ёфт, вагарна маҷбур мешуд ки ба суолҳои зиёди рӯзноманигорон посух диҳад. балаева дар ин ҷаласа изҳор дошт ки қонунҳо барои мутобиқ шудан ба конститутсия бояд бознависӣ гарданд, аз ҷумла қонун дар бораи расонаҳо ё васоити ахбори умум. ба гуфтаи вай, ин дигаргунӣ ба фоидаи ҷомеа хоҳад буд. такмили қонун дар бораи воситаҳои ахбори умум идома дорад. дар назар аст ки усулҳои озодии баён, ҳуқуқи шаҳрвандон барои дарёфту нашри иттилоот ва роҳ надодан ба цензура дар як чорчӯби ҳуқуқӣ пурратар инъикос ёбанд. ҳамзамон роҳҳои ҳимоят аз шаъну шараф ва обрӯйкории шаҳрвандон тақвият дода мешавад. суханони балаева дар бораи ҳифзи шаъну шараф ва обрӯ бештар аз ҳама суолҳоро дар миёни ҷомеаи хабарнигорон ба вуҷуд овард. дар қазоқистон ҳифзи шаъну шараф ва обрӯи корӣ на бо як қонуни алоҳида, балки бо маҷмӯи меъёрҳое танзим мешавад, ки дар кодексҳои гуногун навишта шуданд. ба назари мудири як маркази ҳуқуқӣ Диана Акрамова, бо тағйир ёфтани қонунгузорӣ, кори расонаҳо ва блогерҳо низ душвортар мегардад. масалан, ман аз ибораи ҳифзи ахлоқ бисёр меҳаросам. ин мафҳум комилан ҳуқуқӣ нест ва ба назари ман он метавонад барои давлат абзоре гардад, ки муносибат ва ҷазодиҳии интихобии рӯзноманигорон ва шахсони дигарро фароҳам биёрад. дар маҷмӯъ дар қонуни асосии нави қазоқистон ба ахлоқу тақвияти оила ва арзишҳои суннатӣ таваҷҷӯҳи зиёде шудааст. раиси бунёди Либерти дар ин кишвар мегӯяд, мақомоти қазоқистон таҷрубаи Русияро фаъолона рӯйбардор мекунанд ва ин боис ба нигаронӣ аст. ба назари ӯ, ин дигаргунӣ дар сурати пазируфта шуданаш фишоре ба ҷомеаи шаҳрвандӣ хоҳад гашт. ба назари ман ҳамаи ҳомиёни ҳуқуқ ва ҳамаи хабарнигорони фаъол зери хатар ҳастанд, блогерҳо низ. агар воқеан онҳоро аз навиштан ва аз таҳқиқоти рӯзноманигорӣ боз доранд, агар низоми мутлақи давлатӣ дар кишвар ҳоким шавад ки монеъ озодии рӯзноманигорон гардад, он гоҳ ҳамаи ин афрод, ҳамаи намояндагони озоди ҷомеаи шаҳрвандӣ дигар вуҷуд нахоҳанд дошт. сарвазири қазоқистон мегӯяд, ҳукумату парлумон бояд 5 қонуни нави конститутсиониро қабул ва 8 қонуни конститутсионии мавриди амалро ислоҳ ва зиёда аз 60 қонун аз ҷумла кодексҳоро дигар кунанд. ба гуфтаи ҳомиёни ҳуқуқ, ин ки дар конститутсияи нав меъёрҳои ахлоқӣ бештар ҷойгузини истилоҳҳои ҳуқуқӣ мешаванд, барои мисол ҳифзи шаъну шараф метавонад ба осонӣ барои кам кардани танқидҳо истифода шавад. иҷрои конститутсияи нав дар қазоқистон аз 1 июли имсол сар мешавад. дар Русия даромади муҳоҷирони ронандаи таксиро ҳисоб карданд. риа новости бо такя ба муаллифони таҳқиқот ширкати DBS Group навишт, ки ба ҳисоби миёна имрӯз дар Русия муҳоҷирони ронандаи такси моҳе аз 50 то 60 ҳазор рубл даромад доштаанд. бо ҳисоби имрӯзаи доллари амрикоӣ ин маблағ 615 то 730 долларро ташкил медиҳад. ширкати таҳқиқгар гуфтааст, ҳоло сиёсати давлати Русия ба эҷоди тавозун дар байни зарурати пур кардани ҷойҳои холӣ ва назорати муҳоҷирон равона шудааст. вале ин чораҳо ба таври мустақим ба баъзе соҳаҳо пеш аз ҳама таксиву таъминот ё логистика таъсир расонидааст. дар пасманзари талаботи зиёд ба ин касбҳо маоши ронандаҳо ҳам афзоиш ёфтааст.
بینندگان ارجمند، برنامه اخبار آزادی در همین جا به اتمام میرسد، ولی خبرنگاران ما پیگیری تحولات اخیر در تاجیکستان و جهان را ادامه میدهند. از سامانه ما خبر گیرید، azadi.org با ما نویسید و ما با شما در تماس میشویم. فعلا خداحافظ.